Hello everyone, hello يا شباب. أول إكزام موجود معانا إكزام 1 على منهج كونكت بلس 5. Listen and circle the correct answer. Listen and complete. دي أسئلة listening. أول سؤال في الامتحان أسئلة listening. نص الاستماع بيكون في آخر الكتاب. خليني أقرأ لك نص الاستماع مرتين. مش هترجم يا آدم، هبتدي عند آدم حازم، مش هترجم. عشان كده listen carefully، اسمع كويس علشان تختار الإجابة بشكل صحيح. طيب، جزء الـ listening، listen and circle the correct answer. In some ways, humans are similar to plants. Think about our circulatory system. Instead of water, our veins and arteries carry blood around our bodies. Arteries move blood away from our heart. Veins carry blood to it. We don't use carbon dioxide like plants do. هعيد تاني. In some ways, humans are similar to plants. Think about our circulatory system. Instead of water, our veins and arteries carry blood around our bodies. Arteries move blood away from our heart. Veins carry blood to it. We don't use carbon dioxide like plants do. Adam. In some yes, ways, في بعض الطرق, humans are similar to A. Plants. ده فعلا انا قلته بطرق او اخرى, يعني البشر متشابهين مع النباتات. Our A move blood away. Arteries. Arteries دي بتكون خارجة منين؟ من المصنع بتاع القلب. المصنع بتاع القلب ده ايه؟ Heart. الهارت, مش هيرت, هارت. الارتريز دي اللي بتخرج من القلب وتروح لكل حتة في الجسم. طيب كده أنا خلصت مع آدم, عايز أروح عند سلمة. Our A carry blood to heart veins, الأوردة تاخد القلب, تاخد الدم من الجسم ترجعه للمصنع بتاع الدم اللي هو القلب. We don't use A like plants do. Carbon dioxide, ثاني أكسيد الكربون. طيب عايز أروح عند أروى. Listen carefully, اسمعي كويس. Listen and complete. كلمات missing, انت اللي هتكتبي الكلمات. When Mazin is riding his bike, he uses a push force to move the pedals. When he wants to stop the bike, he uses the brake. He uses the brakes, بيستخدم الفرامل. The brakes slow down or stop the wheels. If Mazin wants to increase his speed, he must push more quickly. نقول تاني. When Mazin is riding his bike, لما مازن بيركب العجلة, he uses a push force to move the pedals. بيستخدم ايه؟ قوة علشان يدفع البدلات لقدام. When he wants to stop the bike, he uses the brakes. بيستخدم الفرامل لما يوقف العجلة. The brakes slow down or stop the wheels. If Mazin wants to increase his speed, he must push more quickly. أروى. When Mazin is riding his bike, he uses a force. Push. Push force, قوة الدفع. Push force, مظبوط الكلام ده. انت تاني, استخدم قوة الدفع عشان يتحرك بالبدلات اللي هي البيدلز. When he wants to the bike, he uses the brakes. عشان يوقف العجلة بيستخدم الفرامل. ها؟ Stop. Stop. يوقف, فبالتالي بيستخدم الفرامل. عايز اروح عند باسل. The brakes slow down or stop the, الفرامل دي بتهدي او توقف ايه؟ البيدلز. لا,
بتوقف العجل. يعني ايه عجل؟ العجلات، الطارات. وين؟ wheels. طيب if he wants to increase his A، لو عايز يزود A he must push more quickly، عايز يزود سرعته. speed. speed يزود السرعة، فبالتالي يبتدي يبدل بسرعة أكتر وأكتر. طيب عايز أروح عند عائشة. supply the missing parts in the following dialogue، زي ما احنا قلنا لازم نحل الديالوج الميسنج بارس، نقرا المحادثه فاضيه نفهم الاحداث. جراندبا ودونيا، جراندبا ودونيا وات ار يو دوينج تومورو تشيلدرن، هتعملوا ايه يا اولاد بكره؟ وي ار جوينج انتو ذا كذا ويز داد، ذير وير ديناصورز بونز ان ذا ماونتينز، في زي ما تقولي كده عظام بتاع الديناصورات موجوده في الجبال، يبقى يا ترى هم هيكونوا رايحين فين؟ لما انا بقول we are going into the A was that mountains. اه برافو عليكي، mountains الكلمة دي، هم رايحين الجبال ليه؟ there were dinosaur bones in the mountains، في عظام الديناصور موجودة في الجبال. طيب انت تاني، what would we do if we dinosaur bones، هنعمل ايه لو احنا يا ترى؟ ممكن نقول find، أو ممكن نقول what would we do if we وجدنا في الماضي. so ممكن تنفع طبعا، so ممكن تنفع ودي الأهم found، وجدنا. هنعمل إيه لو لقينا؟ الماضي البسيط، الجملة في الماضي dinosaur bones، هتقولي I would take them، هاخدهم إلى البيت. Here is the shovel، شوفل الجاروف. Let's start digging. I would take to them. I would take them to A. يا آدم محمد. I would take them. هاخدهم للبيت. ها؟ The house. لا take home. Take home. Go home. أخد للبيت. Return home. Return back home. وهكذا. طيب. ده الجروف، يلا نبدأ نحفر. Let's start digging. انت تاني، look I have found a bone، بص انا لقيت عظمة. Is it a bone؟ I don't think so، لا اعتقد. They are heavy enough، دول تقال قوي. To be dinosaur bones، يبقى هي دي عظمة ديناصور، ما هم بيدوروا عليها. يبقى الديناصور، هل دي عظمة ديناصور؟ فقال له لأ، I don't think so، ما أعتقدش. They are heavy enough to be dinosaurs، دول تقال كده على ما يكونوا يعني للديناصورز. طيب عايز أروح بعد كده عند جودي. Read the message، عايزين نقرأ القطعة. Then answer the question، التركيز. There were many natural resources in ancient Egypt، في مصادر طبيعية كتير في مصر القديمة. Egyptian used honey to take أو to make medicine، قدماء المصريين استخدموا العسل عشان يعملوا الأدوية والشغل بتاع الطب. It was very important for helping with problems، كان مهم جدا المساعدة في حل المشاكل. With the skin or eyes، الجلد أو العين بيحل المشاكل دي. There are hieroglyphics in ancient temples، في كتابات هيروغليفية في المعابد القديمة. Which show people keeping bees، كيب بمعنى يحتفظ، لا ده بيربي، بيربي عنده نحل بقى وحاجات للنحل. People used papyrus، الناس كانت بتستخدم البردي. It's a strong plant، نبات قوي. To make things، أشياء زي إيه؟ بيصنعوا أشياء زي إيه؟ Such as baskets and sandals. But the most important thing people made from it، ودي فعلا أهم حاجة، was paper، الورق. The ancient Egyptian made some of the first books in the world using it. قدماء المصريين هم أول ناس صنعوا منه الكتب الأولانية في التاريخ وكانوا بيستخدموها. جودي. The Egyptian used it for helping with problems with the skin. Honey. العسل اللي استخدموه في الطب علشان يعالج مشاكل.
حد يقول لي قدماء المصريين استخدموا بابيروس الورق البردي، ما اقراش الجمله، لازم فعلا نقرا الجمله للاخر. انت تاني، the ancient Egyptians، قدماء المصريين made some of the first A in the world using papyrus. بوكس، كتب. طبعوا أول كتب في العالم لما استخدموا فعلا الباردي. طيب، عايز أروح عند مريم. Answer the following questions. Who used honey to treat health problems؟ يعني يا مريم، who؟ مريم يعني ايه هو؟ يعني ايه هو؟ من؟ من؟ عايز شخص كده بيستخدم العسل عشان يعالج امراض الصحه، مين اللي كان بيستخدم العسل؟ ال ancient Egyptians. ancient Egyptians، قدماء المصريين، مظبوط الكلام ده. انت تاني، what was papyrus used for؟ البابيروس مستخدم في ايه؟ بنعمل منه ايه؟ بيبر، مش بس بيبر، to make things such as basket and sandals، but the most important thing people made from it papyrus. paper، بيصنعوا من ورق. يبقى بنقرا القطعه وبنجيب منها الاسئله او الاجابات. طيب، عايز اروح عند محمد عصمت ورقية. choose the correct word. mangrove forest، غابة المانجروف. the marine ecosystem protects، بتحمي النظام البيئي المائي، لأن فعلا الأسماك الصغيرة بتعيش جواها، هي بتطلع في المياه المالحة، فده المعنى protects، لأن kills بتقتل، damages تدمر، destroys بتخرب، وده مش معنى صحيح. رقية، the fall with the thunderstorm is car. اللي احنا قلنا عنه متتبع العواصف اللي بيمشي كده ورا العاصفة في عربيته، العواصف الرعدية. محمد، when you water it turns to steam، لما تعمل ايه في المية بتتحول لبخار الماء؟ بويل. بويل يعني ايه بويل؟ نغلي. وخلي بالك ان دي قاعدة زي if او when في zero conditional if، دي لحقائق علمية. هتلاقي هنا مضارع بسيط وهنا مضارع بسيط. انت بقى تاني، خدنا الكلام ده في unit 4 لسه المرة اللي فاتت. the children visited، ماضي بسيط والجملة مثبتة. the science museum، زاروا متحف العلمي. أليس هم؟ أليس كذلك؟ didn't. برافو علينا، لأن الجملة مثبتة في الماضي، ننفي الكويشن تاعك. مظبوط الكلام ده. طيب، عايز اروح عند مازن. order the words to make correct sentences، عايزين نرتب الجمل، الكلمات، عشان نعمل جمل يا مازن. crater، فوهة البركان. the Ngorongoro، ده اسم الفوهة. is square kilometers 260. ها ايوه، كريتر. كريتر از، ايوه، 26 كيلومتر سكوير، 260 كيلومتر سكويرز. تعال نكتب الكلام ده كده على وورد علشان الناس تشوف. يبقى ذا انجرونجرو، خلينا نكتب الكلام ده. طيب، مضطرين نقفل ده ونفتح وورد تاني. The Ngorongoro crater، فوهة البركان بتاعة الNgorongoro، is the Ngorongoro crater is 260 كيلومتر، لا square kilometers. square kilometers يعني كيلومتر مربع. بتتقال كده يا شباب، بتلاقي حتى دايما اما بتيجي تنطقها بتتكتب كده في الماث square kilometer مش كيلومتر سكوير. Ngorongoro crater is 200 square kilometer، متر مربع. طيب مازن،
lives what in forest mangroves? ايه اللي بيعيش في غابة المانجروف؟ نقولها ازاي؟ What lives in mangrove forests. بالظبط كده. What lives in mangrove forest? What lives in mangrove forest? في غابة المانجروف. ممتاز الكلام ده. يبقى بنقرأ بعد ما نكتب الجملة الأوردر نبتدي نقرأها كده ونشوف الجملة منطقية ولا لا. عايز أروح عند محمد أشرف ومعاز. The reader. جباري's hooves were too small. الغزال جباري كانت يعني إيه hooves يا محمد؟ شجاع. لا يعني إيه hooves؟ حوافر مش شجاع. بريف يعني شجاع. طبعا غزال الحوافر بتاعته فعلا كانت صغيرة. True. طيب انت تاني. Turtles السلحفاء lay their eggs on water. بتسيب البيض بتاعها كده في المية. False. لان ده كان على الرمل. معاز موجود ولا لا؟ Yes mister. Answer the following questions. Which ecosystem ايه نظام البيئي do the turtles live in؟ النظام البيئي ايه اللي بتعيش فيه السلحفاء؟ marine ecosystem. يا راجل يعني هي بتعيش على جوه الميه. ممكن الافضل تقول لانها بتخرج من مره يعني من بره المره الميه وتدخل تاني. coastal ecosystem ساحلي. كلمه coastal c o a جايه كده من coast. coastal يعني ساحلي. وتكتب بقى ecosystem لان في سلحفاء تعيش في البر في البحر. coastal ecosystem. وممكن اقول المارين ايكوسيستم. طيب what did Jubari the gazelle learn from his mother؟ اتعلم ايه من مامته؟ في الاول حاجتين مهمين، ياكل ايه ويبعد عن الحيوانات. What plants to eat dangerous animal. What plants. ممكن اقول بقى الجمله كاجابه يعني he learned what plants to eat and to stay away, ابتعد from dangerous animals, يبعد عن الحيوانات بقى طبعا المفترسة الخطيرة. He learned what plants to eat and to stay away from dangerous animals, الحيوانات الخطيرة. كويس يا معاز. عايز اروح بعد كده look and write a paragraph of 50 words على النظام البيئي and ecosystem. زي ما انتم شايفين نظام البيئي animals plants area big small interact species. مين عارف كلنا كلمة species يعني ايه؟ فصائل. تعال نكتب الparagraph وبعدين نلف الدور تاني. النظام البيئي هو ايه؟ النظام البيئي ecosystem يعني نظام بيئي فيه كائنات حية بتعيش حيوانات ونباتات في مساحة. يعني هقول an ecosystem is all the animals. لو أنا جيت أكتب نظام البيئي ده إيه؟ أقول an ecosystem is all the animals. ده التعريف اللي أنت واخده في الساينس كمان. all the animals and the plants that live in an area. فأي منطقة بقى مائية بحرية هي فعلا بالشكل دوت an ecosystem. طيب ايه تاني من ضمن الكلمات اللي احنا المفروض نستخدمها؟ تعال نشوف. عندنا خلاص استخدمنا الكلمات دي. ممكن يبقى النظام البيئي كبير او صغير. It can be small or big ecosystem. It can be small or big ecosystem. ممكن يكون نظام بيئي كبير أو صغير مش هتفرق. It can be a small or a big ecosystem. عندنا كمان interact. هقول living organism أو living things بتتفاعل مع الكائنات الغير حية. روح قايل living things interact with non-living things. Living things interact يعني يتفاعل مع interact with non-living things.
الكائنات الحيه بتتفاعل مع الكائنات الغير حيه. Species يعني فصائل، في فصائل كتير. There are many species in an ecosystem. وتبتدي تجيب جمل من عندك اللي احنا لازم نحافظ على النظام البيئي. We should help the environment. لازم نساعد البيئة. And don't pollute marine ecosystem. We shouldn't throw plastics. واخدين الكلام ده في الساينس. Into rivers and seas. ما ينفعش نرمي بقى البلاستيك في المحيطات والبحيرات والأنهار ونلوث البيئة. كل دوت بيلوث البيئة. We should plant trees. We should plant trees. ليه؟ Trees gives us oxygen. And take, لو هي طبعا trees جمع يبقى give us oxygen and take carbon dioxide. طيب ده كده paragraph. An ecosystem is all the animals and the plants that live in an area. It can be as a small or a big. It can be a small or a big ecosystem. Living things and the non-living things interact. Living things interact with non-living things. There are many species in an ecosystem. We should help the environment and don't pollute marine ecosystem. We shouldn't, لا يجب علينا. Throw plastics into river and seas. We should plant trees. Trees give us oxygen and take carbon dioxide. اكتب لكم الكلام ده على الجروب للي محتاج ينقله. ده الامتحان الاولاني. خلينا نشوف مع الناس الثانيه اللي ما جاوبتش. الاكزام الثاني اكزام 2 الامتحان الثاني يا شباب. Listen and circle the correct answer. تعال نستمع كده من نص الاستماع على اكزام 2 الجزء بتاع listening. طيب عايز اروح عند عمر حسام فهيكون الجزء الليسننج عندك يا عمر. ركز. Mount Kilimanjaro is made of three volcanoes. Mount Kilimanjaro is the tallest mountain in Africa. Every year about 25,000 people climb it, but it is difficult. The mountain has different ecosystems. At the top, there is snow and ice. Umar, mountain Kilimanjaro is made of كم volcanoes? Three. فعلا جبل كيليمانجارو مصنوع من ثلاث جبال بركانية. Kilimanjaro is the tallest mountain in Africa. وده فعلا من العجائب الطبيعية. Natural Wonders of Africa. العجائب الطبيعية في أفريقيا. كويس يا عمر. عايز أروح عند شدوى. It's to climb Kilimanjaro. Difficult. Difficult. ده صعب اللي انت تطلع جبل الكيليمانجارو. There is a snow and at the top. على القمة فيه تلج وإيه تاني؟ Ice. Ice. ثلوج. وقطع من الثلج. كويس جدا. عايز أروح عند يمنى. listening عندك. listen and complete. Damietta is a city on the Mediterranean coast of Egypt. It has a long beautiful coastline and many people like to go there on vacation. There are also many beautiful gardens and orchards to see. Damietta is also a busy port, يعني ميناء مشغول مزدحم, and an important fishing center. طيب خليني كده
عندي يمنى نبتدي نشوف الأسئلة. دميتا is a on the Mediterranean Sea. City. City. طبعاً لازم تكون عارف كلماتك بتتكتب إزاي. مظبوط الكلام ده. أنت تاني. It has a long beautiful coastline. Coastline خط ساحلي. هي مدينة على ساحل. Coastline خط ساحلي. طيب. عايز أروح عند كلمة المهمة. خلينا نروح عند زياد. قلناها المرة اللي فاتت. There are also many beautiful gardens and قلت أنا كلمة كده ممكن ما تبقاش مشهورة قوي يا زياد. فساتين ومشاتل من الفاكهة. أما قلت عليها مشتل. زياد. Or chart. يعني بساتين كده مشاتل من الفاكهة. طيب دميتا مايفن. دميتا is also a busy and an important fishing center. ميناء. يعني ايه ميناء؟ يعني ايه ميناء يا شباب؟ بورت. بورت. طيب هروح عند مايفن. Supply the missing parts in the following dialogue. لازم نقرأ المحادثة ونفهم مين بيكلم مين. ساندوس بتكلم father. How many countries have you visited dad? ده زمن المضارع التام. لازم تردي برضو عليا بهاف والتصريف التالت. فقال لها أنا زرت كذا. سألته سؤال فقال لها yes I have been to Italy. يبقى هنا لازم تقولي رقم. ها مفيش طبعا وقت. آدم how many countries have you visited dad? I visited one. يا عم خليهم ثلاثة. Three countries. بس آدم عمل غلطة. أنا بسأله في المضارع التام بيرد علي في الماضي البسيط. ما ينفعش. I have visited. لازم تقول I have visited مضارع تام. يعني الإجابة تبقى بالشكل ده. I have visited. لما how many أنا عايز عدد. Three countries. زرت ثلاث دول. طيب. أروى. عايزينك تكوني سؤال في المضارع التام. أنت رحت فين؟ رحت ورجعت. Have been. Yes. أيوة. I have been to Italy. هو أنت رحت إيطاليا؟ هنا عينيك على الإجابة تساعدك تكوني سؤال. أقولها إزاي؟ Have you been to Italy? Have you been اللي الناس بتقول عليها been طبعاً. Have you been to Italy؟ أنت رحت إيطاليا؟ أيوة أنا رحت. Have you been to Italy? Yes, I have. أروى. Have you ever been to Japan؟ عمرك رحت اليابان؟ No. قدامك طريقتين بعد no. No, I haven't. Or no, I never been to. No, I haven't. Japan. Or no, I have never. No, I have never been to Japan. Been to Japan. طيب كويس جدا. طيب سأل سؤال سلمى. قال له I liked most France most. إيه اللي عجبك أكتر؟ إيه اللي عجبك أكتر؟ بتتقال إزاي يا سلمى؟ مش وات. لما أجي أخيرك. ها؟ بتتقال كده يا شباب. لما أجي أخيرك أي الدول عجبتك يبقى which country. أي دولة. مش هقول دو لأن الإجابة في الماضي. I liked. بص كده معايا. I liked France most. يبقى which country did you like most. عجبتك أكتر. Which country did you like most. سلمى. Read the passage and answer the question. Then answer the question. Last year I visited the Winter Palace in St. Petersburg in Russia. السنة اللي فاتت أنا زرت القصر الشتوي في شارع بيترزبرغ في روسيا. It was such a fantastic trip. دي كانت رحلة رائعة. In this palace, في القصر دوت,
There are marble and gold everywhere. كان في رخام، اكتبوا على ماربل رخام، جولد ذهب في كل مكان. With huge cylinders hanging، اكتب على cylinders شمعدان بتاع ديكور كده بيتعلق في السقف. Hanging from the ceiling، اكتب على ceiling السقف. شمعدان كده زي نقدر نقول أباجورة، أو نقدر نقول نجفة. نجف. The light made everything shiny. الضوء خلى كل شيء لامع. The winter palace، القصر الشتوي، is full of treasures from the past. مملوء كنوز من الماضي. I really enjoyed the amazing views. استمتعت بالمناظر الرائعة. Over the river Neva، اللي بتطل على نهر نيفا. I had to walk a lot. لازم أمشي كتير. So I wore comfortable shoes. لبست أحذية مناسبة. Going to the palace in the morning، تروح القصر ده الصبح، is much better than going in the afternoon، بدل ما تروح في المساء. Because there were long queues، كان في طابور طويل. كلمة queues اكتب عليها long queues، طابور طويل. In the afternoon، I hope I can go there more time، أتمنى لنا أروح أوقات أكتر. سلمة، the winter palace is on the river. لا يبقى انت ما ركزتيش، ده مكان في روسيا. اسم النهر اللي موجود في روسيا ايه؟ اسمه الريفر ايه يا شباب؟ نيفا. نيفا، مظبوط الكلام. طيب ادم حازم، the underlined word it refers to ايه؟ لما كنت بقول it was a such a fantastic trip، هل الوينتر بالاس ولا التريب ولا البالاس ولا الكاسل؟ بالاس. يعني اقول بالاس was such a fantastic trip. وينتر بالاس مش بالاس بس. وينتر بالاس القصر دوت، الزيارة للقصر الشتوي ده. Winter Palace was such a fantastic trip. تروح للمكان ده، زيارة المتحف المصري، زيارة مهمة، رحلة رائعة. يبقى تختار Winter Palace مش Palace بس. طيب انت تاني، answer the following questions. يعني where؟ اين؟ عايز مكان. Where is the Winter Palace؟ هو فين القصر ده؟ In Russia. بس المفروض تقول في شارع، in street Burgs in Russia. آخر سؤال. طيب عايز اروح عن عائشة. Why did the visitor، يعني ايه واي عائشة؟ ليه؟ لماذا؟ ليه؟ Did the visitor wear comfortable shoes؟ ليه الراجل ده كان بيلبس comfortable shoes؟ Because he had to walk a lot. عشان لازم يمشي كتير، قصر كبير ولازم يمشي كتير. طيب هنروح يا شباب دلوقتي بريك، وهنرجع نكمل الامتحان.